ڪڏهن سمجهندئي، جڏهن نبو فقير نور شانر کي ڪوڙو چوندينء. ائين ڪندينء ته ڪو اعتبار نه ڪندوئي امان، تنهن جي ڪري ڍڪي ڀلي. رهندو تون خوار ٿيندينء. هه، ائين ٿيندو؟ ها امان، جيڪي نه جن ٿا ڪڍرائن ۽ نور شانر تي پڙ ٿا وجهن، سي نه بگڙيئي ته نور وڃائي ڇڏيندئي. ڪٿي تون هروڀرو پاسو ته نٿي کڻين نبوء جو؟ مان ڏيانس تيلي، تنهنجي پت ويندي، مان انهيء ڪري ٿي چوانء. هي شڪر جو توکان سوا ڪنهن ٻئي سان ڳالهه نه ڪئي ٿم. دير ئي سهي پر توسان ڪئي ٿم. ها امان، کڻي تون نه مڃيس، جي گلا ڪندينء ته گلاري ٿيندينء. فقير سان ٿو ڦٽائين. چورن مٿان مور. ليٽي پئو، ليٽي پئو ته جن ڪڍانو. ليٽو ڇو؟ يار ائين نه ڪر. ها جلدي ڪيو، جوڌپور جو جن آهيان. چنبڙيس نه ته ائين اصل ائين چٽ ٿي ويندؤ. جوڌپور جو جن؟ ها، مان رڳو جنائي فقير کي وٺندو آهيان، جنائي فقير کي. جن آ ته پوء نقاب لاهه نه، نقاب ڇو هنيو ٿي؟ سڃاڻي ويندين، ليٽي نٿو ته وڄائي سرندو وڄائي ته هي محرم ڪنڌ هڻي، نه ته ٺس ٺس ٺس. هڪ هڪ. منشي، سنڀالي سوچ، نه ته سوگهو ٿي ويندين، هٿون ته ڦڏو، نه ته جڏو جو جڏو. اڙي هل، منشيء سان ڦڏو ڪندين؟ نوريء لاء سوچيو اٿئي نه، ته پوء منهنجي خبر اٿئي. ڇا ڪندين؟ اڙي ڪڍندوسين ٽائر، ڏيندوسين ٽانڊا. ڏسندس، ڏسندس، هٿون ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. ترس ڳهه ته تنهنجو مٿو ٻه ڦاڪون ڪيان. زالي، توکي نه ڇڏيندس مان. هاجران، هاجران ڇڏ، ڪوڙي جو خون ڳيچي ۾ نه وجهه. سهڻي مان چوانء ٿي ڇڏ، جيستائين هيء زبان هوندي تيستائين بڙ بڙ ڪندي ته مان هن جي زبان بند ڪري ڇڏيان هميشه جي لاء. نه هيء زبان هجي نه بڙ بڙ ڪري، ڀلي جا ٻڪري وانگر ٻيڪندي رهي. ڇڏ مون کي. هه، ڇتي ڪتي کاڌو اٿئي ڇا جو منهنجي زبان ڪپيندينء؟ مون کي هٿ ڪونهن ڇا؟ هٿ ته لاهي ڏس. هه. وري بڪيندي، ڇڏ سهڻي، اڄ مون کي اها زبان ڪپڻي آ، ڀلي پوء مان مران يا ڦاهي چڙهان. ڇڏ هاجران، ڇڏيس. ڪاڪي ڪوڙي، تون به گوج مڇي جهڙو وات کوليو ڇو بيٺي آهين؟ وڃ هتان. وڃان ٿي وڃان، پر ڪاري پنهنجو پلاند ڪنهن کي ڪونه ڇڏيندي. ها، ڪاري ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ. ها، هم، وڃ هتان. هل هتان، اڃا دٻري ٿي. سهڻي، سهڻي اڄ مون کي ڇڏ ها ته هن جو انت آڻيان ها مان. ها هي جنت ڪٿان پئي اچي؟ جنت ڪٿي ٿي هرڻ جهٽيندي وتين؟ ها ها منهنجي جنت نه رو، هاٿي مار ڪيان ته نه رو، نه ته هاٿي مار جو هانء ڦاٽي پوندو. ها اصل پهريون وانگر ڦسي پوندو. اعجاز مان پلي پٽڻ وئي هيس، دلدار تنگ ڪيو آ، زوري جان ڇڏايم. ها دلدار جي اها همت اسان جي جنت کي ٿو تنگ ڪري، نه ڇڏيندومانس، اسين آهيون هاٿي مار، اسان سان ٿو پٽائي. نه اعجاز ڇڏينس، بابو پاڻ ئي پڄندس. مان ڇو ڇڏيانس، غيرت ۾ ڀرجي ويو آهيان، اصل جسم مان غيرت ٽمڻ لڳي آهي، ٽمڻ. اڄ نه ڇڏيانس، اسين آهيون هاٿي مار، اسان ٿا ڊڄونس. ها. اعجاز ائين نه ڪر، جي توکي ڪجهه ٿيو ته منهنجو ڇا ٿيندو؟ جنت اسان جي غيرت ڍري نه ڪر، اڄ غازي يا شهيد ٿي موٽبو. اسين آهيون هاٿي مار، اسان سان ٿو پٽائي. ها. اچ اچ، ڪک جي دشمن به لک هوندي آ، هيڻو هاٿي به ليٽائي وجهندو آ. ها اسين آهيون هاٿي مار. ڏڪ ڏڪ نه ري ڏڪ نه، هڻ هڻ هڻ. ڪنهن ڪيو فائر؟ ڪير ٿي سگهي ٿو؟ ڪڍ. ڇو مايوس آهين؟ پڇتائين ٿي بابا. پڇتائين ٿي؟ ها بابا، دلدار کي چئي ته ويٺس امان جي چوڻ تي، پر هاڻي پڇتايان ٿي. دلدار کي چئي آئي آهين؟ ها بابا، منشي ۽ ڪاڪو سهارو پهچي ويا نه ته ماري وجهي ها. اهو ته ڀلو ٿيو، شاهد ملي ويا. ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. مان هاڻي زهر کائيندس. دلدار فيصلو نه ڏنو ته ائين ڪبو. توکي ٿورو زهر ڏئي دلدار سان ڦڏو ڪبو. بابا، بابا ڦڏي لاء تون مون کي زهر ڏيندين؟ پٽ ٿورو زهر کائي وجهجانء، ڊاڪٽر رپورٽ ڏيندا ۽ دلدار سڪ ٿي ويندو. بابا تون نه زهر کائيندين ته ڦڏو مضبوط ٿيندو. مان؟ مان زهر کائيندس ته ڦڏو ڪير ڪندو؟ امان ڪوڙي جو ويٺي آ. اهو ته صحيح آ، ڪوڙي به ڪم ڪري ڏيکاريندي. پر مري ويس ته مزو ڪونه ٿيندو، ڦڏا نڌڻڪا ٿي ويندا. ڦڏا ڇو نڌڻڪا ٿيندا بابا، تو جهڙا کوڙ، ڦڏا سدائين زنده باد. جنت، مان ته برباد ٿي ويندس. هاڻ ٿيڻ گهرجئي برباد. ڇا؟ ڇا ٿي چوين؟ صحيح ٿي چوانء بابا. صحيح ٿي چوين، ڦتو زنده ته ڦڏا زنده باد. وري ڇو آيو آهين؟ ڦرڻو نه ٿي، مان آخري ڀيرو ڳالهائڻ آيو آهيان. ڇا ڳالهائڻ آيو آهين؟ نڪر هتان، لاهه لڙ. چيم نه ته آخري ڀيرو ڳالهائڻ آيو آهيان. ڳالهاء ۽ ڦٽ، ڦٽلو ٿي ڳالهائڻ آيو آهين. مان پنهنجي سر مان ڪڪ آهيان. مون تي خون جو ڪيس داخل آ. ڦاهي چڙهان يا بچان؟ تون سڱ ڏيندين يا نه؟ اي هل هل. تو خونيء کي سڱ ڏيندس. بيان ڏئي ٽيپ تي رهيندوسانء. سڱ ڏيندس. هل. چڱو، تون سولائيء سان گهمي ڏيکارجين. ڙي تون به ريوالور کڻي گهمي ڏيکارجان. هتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. آيو آ پٽ سڱ وٺڻ. اجايو مٿو ڏيندو بيهي. حاجران مون ڳالهه رکي، ميهار جي ڳالهين مان لڳو ته هو ڪڏهن به ائين نه ڪندو. چڱو ماشاء الله، جيڪو قدرت کي منظور. قدرت کي ڇا منظور آ، اها مون کي خبر پئجي وئي آ، توکي به ٻڌائڻ آئي آهيان، ها پاڻي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. تون ڇڏ حاجران، مان ٿي ڳالهايان هن ڳوهه سان. هيء مان ڳوهه آهيان ۽ اوهين سيبتيون آهيو چٻريون. زبان ته ڳوهه وانگر پئي مرڪائين، تڏهن ئي چيم ڪاڪي. انهي ڏينهن ڇڏين ها ته هن جي زبان ئي گم ڪيان ها. نه ڳوهه جي زبان هجي ها نه ئي مرڪائي ها. تون ته نه ڳالهاء، تون ته هاڻي منهنجي هيٺان هوندينء. اهڙو ڪم ڪنديسين جو ٿڃ ياد اچي وينديئي. مهانڊو اٿئي سهڻو، تنهنجي هيٺان هوندس. ٻوٿ ڏٺو اٿئي؟ قدرت جو لکيو ٽارڻ ڪنهن جي وس ۾ نه هوندو آ. تون ڦتوء سان پرڻجندينء ته هوندينء نه منهنجي هيٺان، ننڍي پهاڄ. تون گار ٿي ڏين مون کي؟ ترس ته تنهنجي اها نڙي نپوڙيان. گار ڏيندي توکي شرم نٿو اچي؟ بيهه حاجران، ڇڏ حاجران. ڇڏ سهڻي، ته يڪو موڪليانس بابي مولا بخش ڏي. هينئر ڀلي چڙ، باقي ٻڌائين ٿي، ۽ تون منهنجي ڦتوء جي نصيب ۾. لاڏا ڳائينديس. ڪاڪي مڙي نه ٿي اچئين؟ ڇو مڙان؟ هن جو ڀاء دلدار جنت کي هٿي پيو آ. زبردستي پيو ڪري، مون ڇيئي سهاري ڇڏايو آ. ڪڏهن؟ اڄ ٻيو ڪڏهن؟ فيصلو ٿيندو وڏيري وٽ ته دلدار سنگ چٽيء ۾ انهيء کي ئي ڏيندو نه. هن کي ٻيو ڪاڏي ڪندس؟ ٺوڪي ڦتوء سان نڪاح ڪنديس نه. دلدار سان چرڀيلي نه ٿيندي، سڱ چٽي ٿيندي. ڪاڪي، خدا خدا ڪر، ڪو قبر آجي ٿئي. اول خدا خدا پوء ڦتو ڦتو. ڪاڻي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ ها هه. ته وڃي مر نه ڦتوء سان ها هون هتي ڇا جي لاء ٿي اچين مار ڪا پوئي. سگهوري، جي جيل نه هجي ها نه ته توکي سيکاري ڇڏيان ته منهنجي غير حاضريء ۾ ٻين سان گهر ۾ ڪچهري ڪرڻ جو ڇا نتيجو هوندو آهي. بابا. نه چئو مون کي بابا، هيترا روئڙا ڏٺا اٿئي، هيتريون مصيبتون سٺيون اٿئي، اڃا به نٿي سکين؟ بابا، هيترن رولڙن ۽ مصيبتن کان پوء مان پنهنجي عزت برباد ٿيڻ نه ڏني آ. هيترن عذابن مان گذري مان پنهنجو دامن داغدار ٿيڻ نه ڏنو آ. ۽ تو اعتماد ڪيو، پر اڄ تنهنجو اعتبار پر ڪري اڏامي ويو آ. مصيبتن ۾ ڪا آڱر کڄندي آ ته ان جو ارمان نه ٿيندو آ سدوري، پر جڏهن ماڻهو پاڻ تي آڱر کڻائڻ جو ذميدار ٿيندو آ تڏهن دل ٻرڻ لڳندي آ. بابا يقين رک، موت مٺو ڪندس ۽ جيء ڪوڙو، پر تنهنجي اعتبار کي هٿان وڃڻ نه ڏيندس. دلدار. نه کڻ دلدار جو منهنجي اڳيان نالو ۽ نه وري هاڻي دلدار لاء سوچ. منهنجي ملاقات تي به نه آيو آ، ان جو نالو به وٺي. ملاقات تي نه اچڻ وڏي ڳالهه ته ناهي بابا. بحث نه ڪر. جيڪو چيومانء اهو ذهن ۾ رک. هاڻي تنهنجي شادي فريد سان ٿيندي. ڪاڏي؟ گهر بابا. هيڪلي ويندينء ڇا؟ ڪهڙا بگهڙ بيٺا آهن جو کائي ماريندا. ترس، فريد ۽ تون ڪٺي وڃو. بابا مون کي ضرورت ناهي فريد جي. ڇا؟ سمجهه ۾ اچئي ٿو ڇا ٿي چوين؟ ها سمجهان ٿي. فريد کان مون کي نفرت ٿي وئي آ. ڀلي جيل کان ٻاهر اچي مون کي ڳترا ڳترا ڪر. پر فريد مون کي قبول ناهي. ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن.